السلام عليكم ورحمه الله وبركاته شوتور بر تيك توك يا بيري انا ولاك شرال راجي شنو راجي ولاك شارك كو ماشي پسنگ چل يا بس مزيد يا استاد واغاني خير ده كنا صحيح پا کنا راز ہے ولے پا کنا راز ہے صحیح پا کنا تا سرما سا غشیر ڈالے گا نا نا سرما سے جا بس ملگرو میں چینل ویڈ ولا راگلی او ویڈ ولا بور جو او نور بچا جا گپ شپ لگو انت تھینک یو انٹرٹینمنٹ خبر ہورا پیپر بوار تو خبر ہورا خبر ہورا تجھ سے بد بد مو گوڑا کنا نو بس ملگور دا ویڈو با یو پارٹو کوا او تقریبا با پارٹا پاتی دی بدل ترا گلیو او نن لالا دا کیمرہ مین یو کڑا دا سادا گل لکا پھٹا بڑا کی پیگا درا دا کیمرہ مین یو کڑا ونی وان را پی تو واہ ویڈو اچو کیو گا چی تارا شی کنا یا یا گرمی دیو شی کنا کاشی با کاشی با آو یار ویڈو چی شو آتا با دی بارا کشن میں یار ویڈیو خوشو کر دیڑی رخ کولی روانا دا ماخول مناسب تا نا ماخول مطابق تا کنا ہم انشاءاللہ دی پشاو کیو گو رہے یار مزے دا سو پاٹا پاتی دیو سا یار بس یو مطابق سر یو پاٹ با پاتی دی بس انشاءاللہ بس یو پاٹ پاتی دی منہ دا بنگو شی اور انشاءاللہ دا بنگو شی خدا خوشحالو سر یو گو رہے اخبر لی رئی کمنٹس پہ کرے دیا اور لائک اور شیئر مدا ویڈو چھ روان داسن گنیا وڑا دے رادے بگڑو بے کو ہاں اور دسرا نورا جوڑو مانا تجھ ویڈیو تے نمڑا دا نا نا سنگا دا سو اے کنا خوش کرو تے شیر واتن گوس کو کنا تان دے برابر تم نے تے شو بو کے منان تے لیم بو ما دگا چھو نا خیر نو پا سڑی بو کی کنا دا دا نو سنگا دا ویڈو سنگا روان ما بل اور فلم جوڑو ہاں پاگے زدو نہ نیم بور شوی ہاں سلور گھنٹے پہ لمو یو کال کے میرو کڑو ہاں استاد ال سمنٹ ویڈیو خود زتا ہو رہا سمجھ دیکھے گل جان ڈیری ہے جسو کہ کہو کہ بس بس غلط ہے کہ سارا وجہ نہ پھر پخو کا نہ دیٹ جی بیٹا تاس خبر ہے نہ کنا دیٹ جما دے کھنا بن رہا ہے او ویری گڈ ویری گڈ دیٹ جی بیٹا تاس خبر ہے نہ کنا بس ملگرو ویڈو مکمل برابر کراؤ روٹے لم پکی لانو نو بس مجھے ویڈو برابر بیا روٹے موٹے اوپرے نو اس روان جم کور تا روٹے لا روٹے بہرم بیا بسر گپ شپ لگو مبا کڑی لگا گنگڑی گنگڑی کا کھولے دی ہاں بس ما تا راچو وزرا ہاں مس کو منو बाबू संग चले कही कहना बस साड़ी ना मन ना पिता दे अपलोड को बस बस पमाना की इजाजत वीडियो अच्छा लाइक के चैनल अच्छा सब्सक्राइब के او ان شاء الله دا مین چینل ویډیو انتظار کا ویډیو زبردست ویډیو و جوړ کړی نا او ان شاء الله چې تاسو ګورئ می څه چې تاسو به خوشی او لایک او شیرینګ سره هم هي کوي او و بس اس ما لرا کی اجازه ته تر بل د کوم ځای هسته ته تل وی الله پامان بای بای بای